أدنى قيمة سنة تغناتين يوث تين عند أدنى فكرة إسلن إدن حاوش سيوسيا تي سنة تيلين نون عند ولا يكون وين أدوي موال غفين دغارون لدغان السكينين تغالين لجيس كان غارت مورت نورمالمون أتيلين تصوضد السكينين في سنة ذين يعني تربعت لوسما لوسما سنتكشم ذي جيوان وخندوق ذا فركان ونظرارا أمكرت فك تمسلتيز دونك أدنى قيمة فاكيني سورتو ودنا وين لي ريزولتان بس ويس خمسة تلغوغان تمورت الجزائر ثلاثة تربويا يدير بحن فران إنورار سنت وحاشا يوث يربحن ذوق الناريس دونك ادنى قيمة ادنى وليث نغربع سنات يربحن ذوق الناريس ذوق النارنس انت دونك ادنى قيمة ادنى وليث كويث اياكينين قيمة ديذنا ادنى فدوث يوث يوث من بعد مرد خدمة غير اللي راقلاش اكا يدون ودغان انوث يد ما يتفعون صوت اكني وذا فالان وقيلان اكوالاغ نورمالمون كل شيء تدون اكني وثان اما الصوت اما ذي ليماج نورمالمون يتفغن كلش اكني لقل حل دونك ادن فدوت ما تبغام غف تربعت اللاجيس كان مش يتعاش من بعد رجل طايد بوذي النيجير عندان يدربح ذي نا ثمليثي نس اكو تدوك لان جدرميا النيجير سين يسويا غاريوان ذاين أرز اسمح إلا جيس كان باش أدت قبل ثمليثي دي تدون توغالين رديلين أسن خمسة ناس سان يناير يديث الدون عزتنا قريبة ديوض كهرب بوسان كان أتسقفل أكني لاق سلافونتاج أكيني سين لبيوت دبوين دوكو النار مبرا دونك كان تصرها من لجيس كان سورير دوكو حريش لاكوب دو لاكاف دونك نورمالمون على حساب يسالني دي فون صغور سمود منصيب دي تسوي لتايوان تاع لاجياس كان نند باللي تربعات هذا الدقلع ذي هنا ذي النيجر غفلوهين نربعة الصباح وربعين دقائق مع ناس الخمسة غير عشرين وذا داوض تعدين غير كازابلانكا وبعدين هذا ريح شي طوح وهذا تكمل لافيون هذا تكمل غير ذاكيني غير الجزائر تمنات عند اديلي بضند غف لوهين تقرا الصبحيث
على حساب اكن دنان دي لاباج فيسبوك الله جي اس كا قد نسمي في كام باللي ايضا اللي فرحن سواطاس يميورارن وكتبو دي دانيسن اردينان دي تمليلي تاكيني يدي حضار ويان دي لومباسادور تمورت الزاير اذا اثني عارضا اريمان سين اندان دونك داين يدو كل الفرح اكن قارن و طوميو فوالا دونك دو كيني ايفرا كاتي دوي غزاي دي فون سو دون سيب دي تسوي لا كومونيكاسيون لا جي اس كا ودنا نرى اول ما صوتنا دناود صوتنا نرى الساكنين نوض مع صوتنا بخير وعلى خير سي ليسونسيال نورمالمون با دو نوفيل بون نوفيل فوالا تخبرت كان لاجي اس كاب اللي يونو ميورار ينس يوم خارن لوسيف لاتاكون لوسيف دونك يخدم اون اوبيراسيون يخدم اون اوبيراسيون شيروجيكال ناري بيرين دو دي في شيروسيس يبيرين لوبيراسيون اكينين تعدى اكني وثا سي طون ميو نتمنى يحلو سلاجلا اي لوسيف نتكمل قيمه يدنا سلن دي فون ذاك وخام لاجي اس كان الا يونو سليم وترحم غاف ونمهال قديم لاجي سرفتي ونمهال قديم المزين دو دال تمورث نداكينين نتيجي وزون الولاية نتيجي وزون يبغن لعفو ربي ترحم ربي ودي فكر ربي الصفر اي مولانيس دونك لا جي اس كاسوفود نافي دو كوندوليونس دي لاباج فيسبوك ينس وتخبرت باش بلي مس مجيد شرواق يبغن لعفو ربي وترحم غا فروحيز فوالا ديرنين لاجيس كان ترى تجميل ديرنين حسين ايت احمد مثلا ادن سليث تصويرا ايديفون ايل من دبي كينين من بعد 5 سنين ايدي يبض نعفو ربي حسين ايت احمد دونك لاجيس كان ترى تجميل عندهم كان يتسوليم سكون فوزي تلويث أدى الحسين c'est une personnalité nationale bien sûr يتقدر نطس إزدهيريا دان المن دبويا تلاد ذياني ذي قد أحمد أكد سواليم ذاكيني ذي قد أحمد ذي الزاث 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 مقفارث نعوز كان نعوز كان الحسين ايت احمد ذات رحم ربي ودي غني الشيخ محمد والحسين تلا دون سيرموني وسمكتي وترحم ذي غني اف حسين ايت احمد ذات رحم ربي ودي فكر ربي الصفر اي مولانيس فوالا ساكنين دونك يدي فون الساكنين اتصل عشان يرزن ارث حمد دونك في عين الحمام اكن الطرح من غاب حسين ايتر احمد اثي رحمة ربي 5 سنين ايكيني ايدي غيشان دا يون ستا ريفولسيونير معروف دي غنين دنسان ايدي كرين دي مدوكاليس على كل حال اكبر لو اف اف اس اثي رحمة ربي ودي فكر بالصفر اي مولانيس الناس كميل Thank you.
غادي تيلغوغان تمور في الجزائر لا ليغ اون عندها الساكنين عطاش تمليليين ديلان وسولينت سلي ريزولتا كينين ما تبغام اثني دواليم اكا غار ذاكينين وثني تغرغ الوحيد يدون البارادو يربح ديفيسيلمون يربح بورج باراريج سيني ثلاثة يسويين غارسين امي دخافتين قولان نيخال ماتش مول دو ادو ستا ماتش خمسة اللي بيوتي لانكس ومن بعد قسمطينا يربحن لو اسما سيني سوين غارديون براتيكمون دي دقيقة برسك تنقروت دقائق تنقورا دي غني يتربح قسمطينا لو اسما لو اسما يشانتيتان تكبتن نظن من بعد تمليليين يتخسر دق والناريس اسكيك دان تخسر اربعة يسوين غير يوين الزاث نشلف شلف في خسرنا كتظرم في دق والسويس اربعة الزاث نشي اسكاسين يسوين غير اولاش وكتسواليم ذاكين تربح اربعة يسوين غير يوين الزاث نسكيك دان دق والنار نسكيك دان الوقت اللي تلمسان اكود بيسكرا خدمنتو ولاش ولاش ماقرا تخسر سيني سويين غير رولاش دونك تخسر زات لا صورة المولود ديال الجزائري دي ربحن ديرو ليزان يوني سوين غير ولاش وبلعب بس المولود ديال وهران خدمنت يون غير يون يسوين غير ويض دوك النار امبل عباس ماد المدية وكل سي ربي روبورتي دونك لي ماتش روبورتي لا جورني كينين مدية وكل سي ربي نهدا كود الصطيف جي اسكا كود عين مليلة فوالا دونك دوا كينين اد لي ريزولتان بوسا كينين قيمت ديدنا اد الوليد من بعد لو كلاسمون غير وين داي الصوت يا كان لو كلاسمون بور لا بروميير فوا بتيتر ونزرا ميلا دون ليستوار لا جي الصوره اتسن ذيت قشوشت لو كلاسمون لا ليغ اون 11 نقطتين اكد سواليم تورار خمسه تمليليين الصيف اتسن دوكم كان ويسين 10 نقطتين ستكون المولود ديال الجزائر معنا كل يوم تسعة يوث تمليليث اون روتار عين مليلة وإذا تسعة يوث تمليليث اون روتار دونك تسعة ثمانية نقيضين سين غارس تبعد السعر بيد كان ويس خمسة نتسات البارادو لايس وشلف لمسيون أكلوس بيسكران داشو كان سعر بين تسعة سنة تمليليين وثنتورا رارا ومن بعد قسمطينا سيسي اتسان دو كان ويس عشرة ست نقيضين تورار اربعة مليليين تخص سي دونك يوث تمليليت مايلا توران اتبعن سيض دو كان ويس حداش روليزان ست نقيضين تسعة تورار خمسة مليليين دونك تورار وكتة مليليين نس ماد لاجي اسكاتسان دوكو مكان ويستراش خمسة نقويضين تورار اربعة مليليين تخصيت يوث تمليليث يعني قال تورار اكو داعين مليلة ماتش اون روتار دونك داعين مليلة ني قال ذاكيني ارد سورار بروغرامي نورمالمون مي روبورتي دونك لا كاتريام جورني ذاين مليلة استبعد سيد المدية سربعة نقيضين اربعة مليلين وذن سات انسي ماقران ذقوم كان ويس اربعتاش سربعة نقيضين تسعة تورار خمسة مليلين
النهد 15 لكوميتان ويس 15 أكاد سواليم الساعة 3 تنقويضين تورار 4 مليليين سينغارس الوداد تلمسان الساعة 3 تنقويضين تكوميتان ويس 16 وتورار 5 مليليين سي امبورتون سكيك دان دوكم كان ويس 17 الساعة 3 تنقيضين معناه يخصيت يوز تمليليت برج باراريج تورا لوك تمليليت نس معناه اتسان دوكم كان ويس 18 سنة تنقيضين اكني ام لو اسما اكو لو اسم بالعباس سورتو لو اسما شان ثيثا تقص حد ذي ولكن دونك دو هكا تواليم دي لو كلاسمون تولم رواندان يصاوض دونك لو كلاسمون ذاكيني اديني كان تشدون تد دونك بور لا جورني ايدي تدون ماذا نوليت البروغرام بسويس تسان عندن اتورار لا جي اس كان تمليليس ذي بيسكرا دونك اتسرزون اتسن 27 كينين ديسمبر جيسكا اتسرزون اربيسكرا كتسوالي مدينة عين مليلة اتستقبل برج بارانيش لو اسما اتستقبل الناد انسي ما قرا دار زغورس الاولمبيك المدية الوداد تلمسان دار زغورس لا جي اس ام سكيكدا سي اربي دار زغورس سيس كونستانتين لمسيو ادر زغورس لو ار سي روليزان ماد لايسو ادر زغورس لو اس ام بلاباس لونتون دو ستيف ادر زون غورس كتواليم لو باك لو بارادو اذا شو كان الساكنين يفرض دي لا ليغ دو فوتبول بروفيسيونيل تيملي لي تنسير بي اكد قسمطينا دار زغور قسمطينا دونك الي روبورتي اشوف باسكو سير بي اوتور تيملي لي تنس اني قال ديليون ديليون اكد غور مايا تربعت الكينيا نورمال ملي قالت ولاد يظلي مالوزمون ودرو حارة كنو درو حارة سعن الصعوبات ونقل سلافي واث دونك لاكاف رو بروغرامي الماشاكيني هذا ديالي اسن 27 دونك هذا ديالي اسن 27 كيني دونك وتزميرا هذا تورار سي 40 سنة 80 en même temps c'est logique mais dernier à tous bowali tabant tamsal takini imitura tsarbat nidon بعد سنة اريد يرزون ذي البناء بول مول ديال الجزائر تورا ديالني سي ار بي ونزرا دا شو اريد يعني نفوق روح لا جي اس كان ما تكمل سواعتك كم تكيني صافا طار ديفيسيل نوض مع كان سير بويا مورس الجزائر وخطر تاري لافير خطر لكن نوكاد دي درون فيني مي قارن وين دي هضر ندي في كل حق فوالا دونك دوكيني اي دي ليسونسيال لي زانفورماسيون ونيد حوشه السكيني دونك تورا ما تبغى وقفل وقفل بيان سور هذا نسل ونيد نسل باش هذا داوي موال بلك ادنسل يسين بويذ يريد يساول نقبل دونك ساول نغيد الناس هذا دراوي قبل ذا شي دنان ومن بعد ساول نغيد ليندا دي سيكزيرت اوك ذياني مغلطة راه حسن نغ تورا ادنسلين إذا شو يسولن نورو جستريتن الدنيا كان وإذا غادي يسولن في 8 إذا سون سان سراريا في 8 إذا سون باسكو مير إنتاج يعني منا باش نخدم تدويلت دونك ما تبغى ما تسولهم سولو تد دوك زال في 10 في 11 في ساعتين في 3 نزمر كوني نورو جستري وكوني نساعدين يا كان بروبليم مي كنت ولي ذاكيني
لا غادي سوالا هذه دقائق تنقولها وقبل ان تبدو ليميسيون ماشي ذا الوقت يقول من باش هذا غادي تسولم دينا ارجوت كان تبدو ليميسيون من بعد ما رد في كان ليزانفورماسيون زمان ما تسولم وديني راي نون نتكملي هي قيمة ومن بعد نسعدي لي زونجسترمون ينخدم عدن سليه دي المزوير إلي ندان دي تكزير تيغ دي سولن إدي بوين أول غفا ميكي تولا غفيك تولا جيز كان دي نيجير عدن سل إلي ندان ذاشو إدنا ألو نودي سولن أتنما ألو خادم محمد أخيرا وقيل ليندا ليندا ياك ليندا دا محمد صفا دا محمد والله صفا الحمد لله يكون وي صفا الحمد لله صفا تقسم عند محمد هي الغمية ايه بطر بيها تقسم غم ريح سي فري تربح لا جيس كدو فوا تربح عند محمد يا ايه انا زمان غادي تمشي وليا والله الله غادي في الفريق تمشي ولو سبايبر ما كاين حتى واحد وحدي الى سبايبر سي فرصه زمان انا زمان سبايبر هذا واحد وشي دابا كونيكسيون غير صافي زمان غادي تمشي ولو سبايبر معليش انا روجيستري هكا كي نبدا شو هذا شي توالي هذا صحيت يا دموح فوالا صحيت هكا لكل حال لا ليش الفرح والفرح مريش مثل حتى مفرد ايه بطربي ها ايش عقا والفرح والله انا قال دهو حند نموت ده صح انا قال تخوف شوية الدعوة احقا بيا اخصار انا بسنيك بلوز بيد الحصوص بزينة الشمع اما انا كي تجور انت عالي سفوا تجور انت سيانا مدمو ابسولي تجور قرات Il y a un peu de temps, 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 il أغلي دموحن اللي دخلوا فوق الكنترول بور يتبع أغلي الميسيون والله سوالا قلبي اللي دخلوا فوق الكنترول جميع يدي ماري فوق الكنترول سجيت يدي سامي دخل تحكي صغا كباري شغل لا ينطل يعني صح لا كونيكسيون لها وعمل وي صغا وكمجارة كوبية طالون كمجارة وكذلك صراحة صراحة حتى ستعرف شي ناس إن شاء الله هتكين ذيكي كيني أتينا كني لسبورتر الكلية صغار شوية غدا إلى قنسلم إلى قنسلم وي سوى تمشي الله لقاني لي في الكليب كينا وي أبسوليو كنحذر كان تسوي إلى صغار شوية لأن هي ودي تسويني لهنا أنا طالع واحد لها أبسوليو لا ولا لي تسوليو أوكي صافيك يمكن هادي تسويني لهنا إلى قنسلم شوية أنا جيت في الكلية وي اصب لك كي كي ساعه هذا وخلاص خلاص خلاص راك عارف انت مو فهمت وي نورمال ان شاء الله تعيو شديها ان شاء الله هو اللي يشدو ربي الفرح فوالا ها هذه يشدو ربي الفرح حقي ان شاء الله في ست سيمون كي تفا الخوت تفوا كي ان شاء الله ست سيمون تزال محتمل هاي السيزون ايبا ان شاء الله اكيد مو حتى تعطي غير فلوس يتحطون كان ميرسي ميت سولوض فوالا اسمي نيوك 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 اسم
تنمرسي ابسوليمون هكا صحت صحت الدم كي غادي لهنا روح دواجد تنمرسي ماليندا هيا صحت الدم سلام باي باي سلام فوالا سلام دونك اليندا دي تيكزيرت دونك تبعت دولت الناس اللي تنمرسي ميرسي مش حاجه نسات الانسياض يحمل الفوتبول يحمل لاجيس كسورتو سولا يدرني دحمان دحمان هاد ساعتين ومن بعد اول نشتاوني تيكون متفهم هذا دي كيما متفهم هذا السولم هاد نسل اي دحمان ذا شو يدينا هاد نسل اي دحمان سولفتيين الدقيقة هاد السالير ذا شو يدينا دحمان أزول نودي سوال للعسلمة أزول دمال سيد دحمن سيباري دحمن سيباري للعسلمة كم كي سيري صفا كو يدينا صفا ما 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 رهي اللي كلشي سدوان كي وافي الحال السوال غد كان فيغا فيغا دينا نكون يوك زي سماع زي سماع ثاني نكون يوك زي عقل جماس فقيمة نعد شطح جياس كاديا كي بلو جروند كو تو الموند وي امين يلام امين يلام على بريزيدونس امين يلام ذي لي بارتي بوليتيك جياس كا تقن جياس كا ثلاثة الحروف جي اس كا فوالا اتقن كما كان اي باساج جومري بيان باسا ان غران بونجور مسيو حموتان وي وكوز تغنى لو ديمونش وكوز سمح سي صار ليميسيون كيني ادينا كان يوصل الحاجة يغاوي الحال وي لا نسمي اكزام ديال رانا كل يوم يغاوي عقلي جماس وي لي جونا دي سورا اسني بارك ربي راح ربحان زي شديس ربحان اونيجيا بس كاز ما حدا خسر دي بسكرا بسليما سا سا سي الفوتبول سا سابل دي فوتبول بسليما من كل يوم كني واسع سيرا سيرا ماذا بلا وعدي اتركا وعدي اتركا الكلوب يلي بري À mon avis, il est pris en otage. Oui. Après, autre chose, c'est pas Ouchimara avec les détails. Voilà, je suis tout à fait d'accord. C'est mon identité. C'est mon identité. Personne n'a le droit de toucher à ça. Ahmed Nassi a fort bien, il a fait un passage, il a fait ce qui, il a fait beaucoup, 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 beaucoup de choses qui sont bien, il a fait une MDR. Oui, absolument. Alors, le collier, il va falloir l'honorer à Knilak al-Had. Absolument. Voilà. L'émission est d'une charte que ça Merci. C'est quelque chose que j'écoute au quotidien. Hein. Des fois, des gagnants, le micro a un fond zéro. Mais. Très bien, merci. Voilà. Le collier, il a dit à Kalizimas. Moi, il a dit à la Gérana, on veut lui qu'il zève, on se touillera. On veut lui qu'il zève, on se touillera, le chemin. Absolument. Voilà. Et bien, on a dit là, sur la. ثلاثة الحروف ديالهم هو أثنى ريسبكت وي سي نوتر ايدونتيتي ابسوليوم سي سير سي سير في العقار يمكن لا ولا لا مثلا مير رجعنا غايا خسارة جماين غايا ابسوليوم فوالا لا ولا لا تنميرتيك ميرسي بوكو تنميرتيك هذا ما عرفتش حواري مانيش ما نقول يشرى زمان مخزن انت بطور الدين والله انت اللي انت فوالا ميرسي بو ايا فوالا عند لو ما جا غير الله عمر انت ميس عاد سليم فلاس مرحبا سلمي تنميرتي ميرسي بو ميرسي صح ايا ميرسي صح صح فوالا سلم دا ايد احمد دا شو ايدينا
يمد البوينت فينس تورا تزمرم ويذكون وين ما تبغى هذا السبورت ما تبغى لي سبورتر عند مثلم ما تبغى هذا دوي ما اول سي المومون هذا تسيولم وهذا دينيم الراينون غفايا كاين يدوي في الخبرات بغا ما دوي ما اول غف لو اسما ذا شي بوين لو اسما كاس شاتيسا كاين تسمكتي تشوف ديال لا جي اس كان يميسي شم كران وقلق داش يبين امني الصوت لو اسما تكشو مكان دون اون غراف كريز مالغري لي مويان مالغري كلش تكشو دون اون غراف كريز عند ان طريح يا يتوكس الكومتانيس افيك لي كونسيكونس فينونسيير يزمرن هذا غلاين سو وطاس غاف لو اسما ديرنين امش داش يتسواليم دكويكين أزول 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 لا سلمة سلمة نول سلمة كان وام وا خط غمي وتمسخيرا لا في مال هذا شي تبغيضا تديني فوالا نخشيشة مشطوح ماليش يتعلم يتعلم بلاك دي سيول هو بعض النظام نسقل لي ان سارتان جمال يسول غدا دو مينوت دو ديبيت ليميسيون ما تسولا ثاني السوسم العجايب دونك اصوات غرون ما تبغام هذا داوي موال اخنا سريد انا قيم الشطوح دونك سولم دا اخنا دا مولاش بيان سور او نيني اتوفات فوالا أزول النصار لا أسلم معك صباح صباح الحمد لله إيش لباس هذا مع سعيد صباح والله رخ الحمد لله أنا سعيد سمنتوني راه كنقارن فوالا
نقرا سجن عصر الجو يا ضد سي ولا نفرج كان ولا ولا شو دي ولا انا ترجع نسي ولا يمكن يوم يمكن دار جو شي طوح ما لو دي سول مو واش نروح سكم صار لا لوجيك تولي اخوان على كل حال بون لا ويز بتيتر وانا رد سول وانا نتفرج كان وانا نسل دي صافي بويض دونك مي ils sont là ils ont de l'intérêt pour l'émission وانا نسل qu'est-ce qui se passe. Donc, j'aurais voulu, mais bon, c'est vrai, à FlaGSK, Diamond, c'est où de FlaGSK, mais nous, là, par exemple, mais c'est qu'il y a le cas de l'USMAT, ou là, même, il est en l'USMAT, mais c'est vrai, il y a un zar, qu'est-ce qui se passe? C'est qu'il y a un cas de l'USMAT, quand même, l'USMAT, c'est un grand club, voilà, mais c'est vrai, il y a un affaire qui est. Vraiment, ils sont l'équipe indoutable. Oui. Vraiment, une perte de confiance énorme, énorme, vraiment, énorme. Oui. Pourtant, c'est que c'est vraiment. Le Hajjam Corona, le marqueur but dans la défense, Jan Lias Matila va l'aise pendant plus d'une mi-temps. Oui. Mais tu sens toujours. On se lâche, c'est pas un problème, c'est un problème psychologique. Après les données dans le club, mais ça sent un problème psychologique. Le terrain, oui, après le match à 10, c'est que c'est la même chose. Ils ont réussi à mettre le deuxième but les dernières minutes. Oui, ça veut dire vraiment c'est un gros problème. Et sérieux, ma plus l'instabilité que les entraîneurs, apparemment, de la notation des entraîneurs de dernier temps. Oui. Juste en tarif, est-ce que c'est officiel sur le Tacharna ou Tacharara? Ça veut dire qu'ils ont mal géré la situation. Parce que Tachara qui est connu, ce n'est pas toujours la solution. Absolument. Tachara qui est pour une rencontre perdue, une heure, deux heures, trois heures, quatre heures, il faut que je suis croate, je suis souhaite d'amener tout le monde. Ce n'est pas normal. C'est pas normal, bien sûr. C'est pas toujours la solution. Quand la solution, je t'ai dit, il est en train de vraiment, le parcours c'est un parcours drôle. Il y a 2.15 points dans les 5 matchs. Oui. Donc, c'est vraiment le chemin. Oui. Sincèrement, vous avez ce problème avec Antarihé pour la préparation. Vous avez ce que Belek, parce que la Paytivan, il y a la préparation. Oui. Physiquement, ils étaient KO. Oui. Ils mettent le hal dernier, la force des habitudes dans les équipes qui sont là. Il y a des gens, ils n'acceptent pas les changements. Par exemple, ils rentrent dans Tarihia avec de nouvelles habitudes, avec de nouvelles méthodes de fonctionnement. Ils font avec les langues, ils font avec les langues, ils font avec les langues, mais il y a peut-être un sabotage, quelque chose qui est là. C'est possible, parce que c'est des méthodes qu'ils utilisent beaucoup de gens pour faire. C'est des méthodes d'extrême, c'est possible, oui, parce que il a besoin de données d'achat, il a besoin de données le club, effectivement, quelqu'un sur le terrain, vraiment, c'est ça, le match, c'est le seul match, ça veut dire. وي السياسيين وثن المجهود نسنت يعني خطأ ولا مشي لا قسمطينا لعب مليح يعني قمة ما وثن مليار un peu fort un peu de violence نوالي كلك جستك نير c'est pas normal. Mais l'UNEF a pratiquement mis un marqué CSI dans le décorat de faire CSI nier comme on a tiré avec un seul attaquant en ZDF avec un instant sur le sol. Alors, c'est où il y a la coalition de l'USMA qui est plus d'une méthode qui n'est pratiquement une méthode dans notre méthode en défense. C'est que c'est assez. Alors, mais on qu'est-ce qu'une but légalisation n'est
mais marqué un but d'égalisation. C'est le contre-attaque qu'ils ont réussi les dernières minutes de marquer. Il y a 10 hier, non. Oui, oui. À 10, il y en a le plus grave, celui qui se dans le prochain match Nice contre Net. Net, oui. Dans Net, c'est des risques. Et ça va être difficile. Dans un autre match, des matchs difficiles, c'est vrai. Eh, ça va être comme Caravan, c'est vrai. On est que c'est un prochain match contre Net et que l'USMA a déjà gravé la situation. Ça gravé la situation, c'est ça. Et voilà, c'est ce qu'on parle, l'essordine, monsieur, de Mnara Wahelsen. Voilà, je suis investi dans l'USMA. 10 milliards, 10 milliards, la fin, Kegia. Absolument, c'est malheureux. Voilà. C'est malheureux. C'est malheureux, le Hélène de football. Merci, Nassar. Merci, Mitsoulot. Exact. Exactement, fidèle pour l'émission. Voilà, c'est le mec Hassan, ça va? Merci à toi, ça va. Azul Dahmaïnik, tu n'es pas les auditeurs de l'émission à Guinée. C'est bon, Bellena. T'en merci. À toi, ça va. Amit Hassan. Akla, M. Blakasmi, les deux victoires à Guinée. Là, jusqu'à ça nous a remonté le moral et ça nous réchauffe le cœur. Absolument, oui, oui, absolument. Surtout la victoire look de, contre le Solem, Chlef. Oui. Le colonel Redhar, ce sera vraiment la crise. Ce sera vraiment la crise. Oui, oui. Il y a beaucoup de détracteurs qui n'attendent que ça. D'ailleurs, les réseaux sociaux, oui. Il y a des supporters de la GSK et qui se menaient la défaite, ils voient qu'il va se faire pour accentuer l'arrière de les commentaires. Des gens qui veulent la défaite de GSK, ne serait-ce que pour nuire à la direction. À la direction, oui, oui. Eh oui, c'est malheureux. C'est un peu malheureux. Donc, heureusement, on a pas de signe. C'est chez le fin. Absolument. C'est chez le fin. Oui. Donc, en espérant bien sûr que ce ne soit pas un feu de paille. Il a presque blanqué sur la lance, il y a Guilla. Il a presque sur la lance. Inch'Allah. La direction, il a dit qu'on doit soutenir le projet, on doit soutenir l'équipe. Absolument. Oui, oui. Ah, t'as que ça. نروح لانسينا تسمس على النيجر نربح هذا الشيء لنا وي لا ماشي فيت سي لا سيريز سو لو غاتو لكن خسر مالغريك دي النيجر ليطا دو تيران ديريت ليطا دو تيران وي وي اما مثلا بغينا سمس تورا مثلا نسال كي دي تيران دي هو درنا خرا خرينا لل C'est ça. Ouais, tu fous naissir, donc c'est un peu difficile. C'est un peu difficile. Eh ben. Hier, nous, on a fait un long périple. Oui. On a fait tout le trajet. Pour animer un petit peu l'émission. L'incident, il y a un long trajet jusqu'à l'heure de... Le Steif. Devait prendre le même vol que Steif. Oui. En bas, Steif avait demandé une somme d'argent, 450 millions. En centimes, 450 centimes. La première négociation c'était 450 millions et on a fait 21 ans avec le même vol. Oui. Quand il y a une direction de Steif et la GISCAN,
250 millions. Donc, bah, de la direction de la GISCA, directement Yidsen. Ils ont abusé du chiffre. Là, ils ont pris le périple, ils ont pris le. Absolument. Le Maroc, c'est le Maroc qui a le sein. Oui. Quelle année la déclaration. Mais pardon. Je suis pas dit. Comment Quelle est la déclaration de Bouzidi. Du match nul Luc de Chilef. Oui. Un demain à Marge Boy, sur une chaîne de, sur un plateau de télé, de chaîne de télévision, un d'acquis comme quoi, à tenir là jusqu'à à son Luc de Luc de Steph. Parce qu'il m'a tenu Israra, Bouzidi, Israra, Bouzidi, Israra. Donc Bouzidi, même il s'est emporté. Les déclarations ni à chouette ni à famal, ça nuit un petit peu. À l'image de la GISCA, ça démontre un malaise à l'intérieur de la direction client. Mec, Dini Bouzidi, comme quoi j'étais à deux doigts de quitter, c'est pas des déclarations qu'il a fait de femme, c'est pas des déclarations. Ça nuit, tu vas sentir un malaise à l'intérieur. Oui, oui, absolument. Donc bon, voilà. Espérons t'attendre. C'est le discours qui absolument. C'est pas ça qui est gagné. Quel est le rôle du supporter? C'est ça le rôle du supporter en ça. Il a de faire l'équipe. Mais où est-ce que le supporter? Mais à s'occuper, c'est le rôle bouillard. Absolument. Tu chôles, non. Et le chôles, la structure, la GISCA, les CSN, il a clarifié tout ça, il faut le transparence au collier et au clair. Attends, tant qu'il y a une instabilité à Koulin, et l'instabilité qui est de Koulin, c'est la structure, l'organigramme, c'est l'instabilité. Oui. Mais c'est ça, tout le monde, le Koulin, il a qu'à se faire l'humour. Il a qu'à se faire l'humour, mais qu'à te dire. Mais tu me Koulin, on a des déclarations aussi à Koulin, chacun. كل يوم دي تمثلي إلا قد كوردوني البيهرس إلا قد كوردوني البيهرس كوردوني البيهرس أبسوليما إيه خطرني لأوش تحلفو بلي يالي نستابيليتي تبا سنتير سا وقيت مثلي كي وقي الكونترات بوكيني وقيني هادي خمين ديكلاراسيون ك عند غيفا لونسي دي فلاش شوز ك ديريت ساكر دو لا بوليميك احسن احسن ونكش مالا كنت تريت كينيا نكوني هنا فورم هنا فورم ونكش مالا دي تمثال كيني لي بلاطون ينات ماشي ذاك راتني تنساوي هكا لا لا On va pas amplifier les rumeurs, on va pas amplifier une déclaration ça ne passe pas. Voilà. Une rumeur, c'est une information non fondée. Il y a le sar la source ou ça fin ainsi de droit. Absolument. C'est que il faut supporter la guerre.
سمحاشنا كل يوم تقعد عينير إيش أسبرو باج بسليم إيش أسبرو باج Au passage, je tiens à remercier le Tenakela Jiska, la radio Nijiska, et de que la communication au niveau de la Jiska, il s'est vraiment amélioré. Hein? Bien sûr. L'information, elle est en. Et puis, il y a un canal officiel. Il a changé de la couleur. Il a changé de la couleur. Mais l'information, juste, il y a une radio, il y a une, radio, y a une structure. Absolument. Et tout ça, c'est la fausse information, c'est la pression, c'est le Hawaii Geneva. C'est très important, bien sûr. Bien sûr. Le prochain match, Dani, pour avancer. C'est le prochain match en Har Biskra. L'état du terrain Biskra Dani, c'est M. Bichot Harwag in Nigera. C'est M. Bichot Harwag. Il n'y a pas de. Inch'Allah, on va confirmer un nul ou une victoire, ce sera une relance pour nous, Il n'y a pas de résultat. Absolument. L'inconvénient, c'est à l'intérieur, la jusqu'à à l'intérieur, 6 semaines, c'est comme ça. Non, il a un نكونوا نكشمران تقول الناس الناس زقلي مدي هذا أحسن فيه وتمسكت مكتاط يول مثل نقاري الزيك متى من زبربور أمزق زوى ما يقور أكيد نقار متى من زبربور أمزق زوى ما يقور زبربور زبربور أمزق زوى ما يقور C'est toujours le même effet qu'il produit. Donc, il a une marine qui m'a mal dit, mais il y a une zvarbor, il se dit, il y a un mazizou, un maïkor. Voilà, je vais dire bien pour le temps que tu as dit, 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 tu as أكون جاهين أكان س لجينيريك كينيا كان كجينيريك مزون. فلا لزيماج كينيا بيان سور لزيماج إدم بين دي لجيسكا الباج فيسبوك لجيسكا أكاد سواليم فرح من لجوار فلا ستون طلب من شوز نتمنى لاجي اسكان اذا تكمل تكمل كاين ديال القديشيس تصاز ديال القديشيس دو بلوس اون بلوس ارزات تنمير تنوين جاكون ديال الخير لهنا ارتوفات We'll be right back.